چک نمبر 172 توں مستری محمد اشفاق صاحب، ٻہوں مہربانی، ٻہوں شکریہ۔ اور جناب محترم عامر اویسی درزی صاحب، ساجد اویسی درزی، ایم ضمیر کنول، جناب محمد پرویز بھٹی، اختر آف سناواں، صابر حسین ملک، رفیق سلطان کالونی توں۔ ٻہوں مہربانی، ٻہوں شکریہ تہاݙے محبتاں دے ناں، کیونکہ ناں آخر تے لکھ کے ݙتے وے تے تہاݙے محبتاں دے ناں میں چلو ݙو چار ݙوہڑے کر ݙینا، بڑی مہربانی۔ کاشف بھائی اجازت ہے۔ ہر آس امنگ اساں ݙے ݙیسوں، ہر آس امنگ اساں ݙے ݙیسوں، تھی تیݙے سنگ اساں ݙے ݙیسوں۔ ساݙی جان وی بزمی حاضر ہے، بھانویں جان توں منگ اساں ݙے ݙیسوں۔ تے جتی ڈھول سدا اساں تیݙے ہیں، بھانویں روز روا اساں تیݙے ہیں۔ تیکوں بزمی چھوڑ تے ویسوں نہ، ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ اور ساݙے پیار دیاں رونقاں ول تھیسن، ایویں اڄ تھیسن یا کل تھیسن۔ میݙا بزمی چن پریشان نہ تھی، اے سارے مسئلے حل تھیسن۔ کاشی بھائی، اچھا، میں گلوکار تے کائنی، کاشی بھائی تاں ماشاءاللہ ساݙے ایکسپرٹ ہن، آرٹسٹ ہن، شاعر وی ہن، گلوکار وی ہن۔ ریڈیو دے حوالے نال تاں پوری دنیا انہاں کوں ڄاݨدی ہے۔ تاں ساݙے بھرا نے فرمائش کر ݙتی کہ تساں وی کجھ سݨاؤ۔ میں ترنم دے وچ تہاکوں گیت سݨیندا پیاں۔ ہک توں لائٹ دی بلب پئی، او لائٹ دی بلب پئی کہ بلب دی لائٹ پئی۔ تے او پاݨی دے اتے جو لشکارا پیا تے ہک پیا تے یار کھڑے کھڑے اتھائیں میکوں کوئی رولا لڳدے۔ ہݨ انج کر کے تے سنگھی پیا ہووے۔ میری او بو تاں آندی ہے، اتھاں تے دی در کݙوں ہوسی؟ گٹر دے چڑھے کھڑے ہیں۔ بھئی جا ہی ہے نہیں۔ تے در جو نہیں لبھدے نہ باہر گئے، او تاں کلٹین نہیں، او تاں اتھاں چڑھانا ہے، اتھاں میں کرنا۔ ایندا در ڳولوں، او سئیں ݙوہائیں بھرا لڳے پئے ہن، سئیں ہک ایݙوں پکڑی پیا ہوئے، ٻیا ایݙوں پکڑی پیا ہوئے، سلیٹاں کوں بچاون۔ بھئی مرو چودن تہاݙے کولوں، میں اڳلی ݙینہوار اپݨے گٹر تے رکھݨ ڳیا، ݙیکھ گھنو، زندہ ثبوت میݙی انڳل تلے آ ڳئی، مر ڳیا۔ اچھا، او لحظہ دا زور لیو نے، اݙوں زور لاویں، اݙوں پچھوں کم ڈھلا تھیندا۔ ٹھیک ہے، ہݨ اݙوں چیہاں وٹی کھڑے ہوئے، اݙوں زور لائی پئے ہوئے، جیرلے میاں انہاں دے کولوں نہ چویچا، تے اݙوں کم اینڈ تے اپڑ ڳیا، 30 تے۔ او میرے یار ہک کم کر، بھڄدا ونڄ، او بیڑے والا شاپر ودھا کے میکوں آ ݙے۔ او ڳیا سئیں بیڑا اونچا ویٹا ایویں لکار تے اتے پٹھا کر تے شاپر چا تے آ کے گھن مار تے کر گھن۔ میں کہ میکوں پچھوں کشے ݙسدی ہے، توں پچھوں اݙ تے میں کر گھناں۔ ہݨ سئیں او ہک سئیں پچھوں جھلی کھڑا ہوئے تے ٻیا سئیں بسم اللہ شروع۔ جلدی کر میری، ہݨے کوئی آ ویسی، بھاݨ بھڄی بے عزتا کروینا جلے۔ سارا کجھ تھی ڳیا۔ ہݨ بھئی سٹوں کݙے ایکوں؟ ہݨ سوچݨ کھڑے ہاں کہ ابھے تے ڈھکا چھڑاں کہ مریں اݙوں لوکاں دے گھر ہن، توں کھلے کھوہ ویں۔ میں کہیا، اچھا، مریں اݙے نہ ڈھکے تے پچھواڑے ڈھکا چھڑ، ہݨ مریں کوں ہتھیں کر تے کھڑے رہ۔ او پیا تے ڳالھ ہے کہ انج کنے ڄلدے بیٹھک دے وچ۔ اتھوں جیڑھا اتوں چھنوک نہ کھڑا ہا، او روشن دان دا پیا آکھیا۔ بھئی جیڑھا اتلا چھنوک کھڑا، او چھنوک جو بھکے نے آپے جݙے ویسی ساڳ لوکیں پچھݨے، ساڳ سب کیے پتہ ہے، اندر ٻیٹھے ہاسے۔ بس جناب، ایویں جیویں ٻال چدے کھیݙدن تاں نشانہ پکیندے نے گھنٹہ، انج کر۔ گھنٹہ سئیں انہاں نشانہ پکا پکا کے تے جب بھکایا، اتوں تے چلدی کھڑی ہے بھمبیری۔ شاپر اڑیا بھمبیری نال تے او تاں یکا پڑیج ڳیا تے ایہا کار لڳی کھڑی ہے۔ ہݨ ایہو کم تھیا تے جناب او تاں ݙیدھے ݙیدھے جناب والاں توں کھڑا لڑھے تے ایویں اے بھین بھڄے مرے تے در کر سٹے سی ہر شے دی بھری ڳئی ڈٹ سٹے وی مرے کشے نہیں بچی۔ اݙوں کوٹھی دیاں دیواراں شواراں جیڑھیاں ہن اوہی مثلاً تازہ روغن تھی ڳیاں۔ اتنی دیر سئیں خان صاحب آ ڳئے کہ پتر سدھے تھی ونڄو، تہاݙی روٹی آ ڳئی ہے۔ تے جیلے اندر وڑیا تے ݙٹھے صاحب بھاݨ بھڄے، اے کیا کیتے وے؟ اڳے چاچا بس تے کیا ݙسوں، توں ساکوں کلٹین ݙس تے ڳئیں، ساکوں لدھی نہیں، اساں ول انج کم کیتے، او تاں انج خراب تھی ڳئے سارا۔ او آکھے شکر ہے بھائی، میں منہ نہیں بھریج پیا، کھڑا لڑدا وے اتھوں میں کر کے، منہ نہیں بھریج، والاں شالاں تے پئے ڳئے تھوڑا جیہاں۔ تے خان آکھیا بھئی ڳالھ ہے، کوئی ٹکر کائنی، کوئی پاݨی کائنی، نکلو اتھوں، جیڑھے پیسے گھدی ودے میکوں ݙیو تے میں رنگ روغن کرواوݨے۔ او 12000 تے ویچی ودے ہن بھیݙاں۔ خان صاحب کوں 12000 ݙیندے ہن پیدل ٹردے ودے ہوون، جیلے ڈیرہ اسماعیل خان دے کول آئے تاں ہک ٻئے کوں تکن مریوں، حالی تاں تیں کیتے تے 12000 بھرے سے، جے میں کراں تاں ٻدھے ساکوں اتھائیں۔ اوئے ہوئے، میکوں ساہ چڑھ ڳئے، تاڑی مارو۔ ݙاڈھا آ وڄا والا۔